شاہ حسین شیرازی پہنچ ڳئے ہیں۔ تے ݙیہدے ہیں بھئی منت دا کیا طریقہ کار ہے تے کیا منت ہوندی۔ دربار دے انٹر تھیوݨ توں پہلے میݙی جس تے دید پئی ہے، او ہن بھالوں، بھولوں، بھولوں ٻیٹھے ہن۔ میں پچھے، میں کہ یار اے کیا ہے؟ انہاں آکھیا اے تاں ٻدھے پئن، جے انہاں کوں چھوڑ ݙتا ونڄے تاں اے بندے کوں کوئی شے نی کھاوݨ ݙیندے، ہر شے توں کھس کے خود کھا ویندن۔ اے لوکاں دے ݙکھالے واسطے ٻدھے پئن، بندے ݙسݨ والے ݙسائے۔ اصل ناں شاہ حسین شیرازی، بھولواں دی سرکار، کیوں جو بھولواں نال پیار کریندا، اوکوں تاں شاید کجھ نہ آہدے، لیکن اتھاں عوام جیڑھی ہے، انہاں نال جیویں مذاقاں تے حرکتاں کریندی ہے، او جھپٹدن، بڑے ظالم تھی کے جیویں بندے تے حملہ کرن کہ بندے کوں کھا ویسن، کھا نہ ویسن تاں اوکوں زخمی ایں شان دا کریسن کہ او جی وی نہ سڳسی۔ تاں میں وی خیر بݨائی ہے ویڈیو، ݙر ݙر بݨائی ہے کہ نہیں، اے چھٹ نہ ونڄے۔ اے ݙو جگہ تے ٻدھا پیا، اندر ہی ٻدھا پیا، ٻاہر ہی ٻدھا پیا۔ ولا ایکوں دھپ ݙیوݨ واسطے او ولا سائیڈ تے گھن ڳئے۔ اوندے بعد سئیں اساں دربار دے وچ انٹر تھی ڳئے ہیں۔ جیلے ویلے انٹر تھئے ہیں، دربار دی ویڈیو بݨائی ہے، کوئی گنبد کوئی نہ آئی ہو جیاں، نارمل دربار ہا۔ اوندے بعد اساں جیڑھا لیلا گھن ڳئے ہیں، او ذبح کیتے، دعا منگی ہے۔ اے ہک معجزہ تاں ݙکھیندا پیاں جیڑھا اے کھمب ہلدا پئے۔ میں پچھے جو اے کھمب کیوں ہلدا پئے؟ انہاں آکھیا یار اے قدرتی طور گوشت کمبدا ہے۔ تے اوندے بعد جناب قصائیاں ساکوں گوشت بݨا ݙتے، مزدوری کیتی نے، گوشت اپݨا دھو جوڑ کے آ ڳئے، دیگ تے ݙتے سے، پکائے، پکا جوڑ کے ساکوں ݙتے، اساں کھادے تے کھا کے پچھاں ہٹ آئے۔ اے ہی ساݙی منت۔ جو میں اکھیں دے سامݨے ݙٹھے، او میں شیئر کیتے۔ ترائے ڳالھیں میں نوٹ کیتن جیڑھیاں میکوں مناسب نی لڳیاں دربار تے ونڄݨ نال یا دربار دے اتے منت۔ میکوں شاید ایں ڳالھ دا پتہ کوئی نہ ہا بھئی دربار تے منت کیڑھی چیز دا ناں ہے۔ جیڑھی منت ہئی، او تہاکوں میں حال احوال ݙے ݙتا ہے۔ ترائے ڳالھیں جیڑھیاں میݙے ذہن نی منیا، میݙا ذہن مطمئن نی تھیا، او تہاݙے نال شیئر کرینداں۔ نمبر 1، ساݙے بندیاں دے وچوں اتھاں مطلب کہ لوگ آئے پئے ہن، انہاں دول شروع کر گھدن تے تریمتیں کوں نچاوݨا شروع کر گھدن۔ ٹھیک ہے، او میکوں مناسب نہیں لڳا۔ نمبر 2، جیڑھا اتھاں جوان مطلب جیڑھے کھاݨا پکیندن یا شاید اساݙے نال بندے ونڄݨ والے پکائے، انہاں کوں تاں میں مطلب کہ تنبیہ کیتی ہے، آکھے میں کہ یار تساں پکا کے آپ کھا کے چلے ونڄو تاں تہاݙا اے میݙی سمجھ خیریت نہیں۔ تساں لوگاں کوں جیڑھے شودے کاسا چا کے ٻیٹھن ٻاہروں، ٹھیک ہے، تساں انہاں کوں لازمی ݙیو۔ ٻاہروں لوگ اندر اپݨا کھاݨا چا کے رکھݨا، انہاں چپ کر کے اندر آپ کھادا، ٻاہروں دروازے دے اتے ٻال چھوٹے چھوٹے ٻالڑیاں تھاں چا کے ٻیٹھن، انہاں دی ڳالھ نہ سݨنا، اے خیریت تاں میݙے ذہن وچ وی نہیں آئی۔ ٻیا عورتاں دا، زنانیاں دا کیڑھا کم ہئی جو دربار تے تساں گھن آئے وے؟ ہر بندہ اپݨے کھاݨے پکاݨے دے وچ مصروف ہا، جیندے وچ اساں وی نال ہاسے سارے مصروف۔ جیلے او آئن انہاں تریمتیں کوں نچاوݨا شروع کر ݙتے، دول وڄاوݨا شروع کر ݙتے۔ خدا دی قسم ہے، اے نچݨا، اے دربار دے اتے دول وڄاوݨا، اے انہاں کوں، انہاں دے تریجھا، انہاں دے گلے دے وچ جیڑھے تساں پیسے ݙیندے وے، انہاں کوں ضرورت کوئی نہیں، ٹھیک ہے؟ کوئی میݙے تے طنز کرے، ڳالھیں کرے، میکوں برداشت ہن، حالانکہ میں خود وی پیراں کوں منݨ والا، لیکن ایں نہیں منیندا جیویں اے غلط غفلت دے چکر وچ ہن، ایں نہیں۔ ایں اللہ پاک وی کوئی نہیں آکھا کہ تساں میݙے اپݨے پیاریاں کوں ایں منو، ایں وی نہیں منݨا چاہیدا۔ ولا اتھائیں عین جلے سارے انہائیں متوجہ تھئن، انہائیں غور کیتے نے، یار دول کیہاں ہے، کون آ پئے؟ ٹھیک ہے، دھمال پئے ڳئی ہے، تریمتیں نچدے ہوئے، سارے جنوں جنوں تے ہن، مطلب پنج حویلیاں دے وچ کھاݨے پکدے پئے ہن، ہر بندہ اپݨا آیا پیا ہا، سارے بھڄ کے انہاں آکھیا ݙیکھو، اوندے وچوں ہک بندے ویڈیو چا بݨائی ہے، او غصہ کرݨ پئے ڳئے، وڳڑ ڳئے۔ ٹھیک ہے، انہاں آکھیا تہاکوں کیویں جرات تھئی ہے؟ میں ہک ڳالھ کیتی، میں کہ اگر تہاݙے ذری غیرت ہووے ہا، ذرہ برابر، تل برابر غیرت ہووے ہا، تساں اپݨے عورتاں کوں اتھاں گھن کے نہ آؤ ہا۔ گھن کے اتھاں کیا کم ہے تریمتی دا؟ ٹھیک ہے، او آکھے یار توں ونڄ ونڄ، توں ساکوں نہ مشورے ݙے۔ ٹھیک ہے، جتھاں جیندا ذہن فٹ ہے نا، او آہدے میں ٻہوں چنڳاں، ٻئے سارے گندے۔